واهتفي بالحب أهلا رمضان. والحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. باركس نتحفشو تحستو ناي آية قطر 187 كاب سورة البقرة جمرنايو لومي كنزاز موئنا إن شاء الله. يقول الله تبارك وتعالى: ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. حفشاو ترقمو أم مسجد اعتكفكم كلهم مس أنستهم ستاو ركب أي تكبروا. كم تقدموا استقلت مجمريا تأزاز ناي رمضان مسورده كم مغرب كسع العشاء سجد بالعن مستن ستاو ركبن يفكد كابونين يوغن كساب نصباحيتو مغرب كابزن سلسته ነገራት ተቆጥቦም ይውዕሉ ነይሮም። ቅድሚ العሻ ድቃስ ዝወሰደውን እንተ ተባራቢሩ ጾሙ ከቆጽልዩ ዝግደድ ነይሩ። እዚ ኩነታት እዚ ነቶም ሙስሊሚን ከቢድዎም ገለ ካብኣቶምን ስምዒቶም ክቋጻጸሩ ብዘይምኽኣሎም ኣብ ማዕዘቕቲ ስለ ዝወደቑ አላሁ ስብሓነሁ ወተዓላ ነቲ ዝፈጸምዎ ጌጋ ምሒሩ ነቲ ናይ ፍጡር ሰዓታት ካብ መቕሪብ ክሳዕ በጅሪ ክኸውን ኣፍቂዱ። ነቶም ኣብ መስጊድ ከዕተክፉ ዝመደቡ ግና እቲ ቦታ ዝተቐደሰን ንዒባዳ ተባሂሉ ዝተሓዝአን ስለ ዝኾነ ኣብ መስጊድ ኣዕተኪፍካ ከለኻ ጾታዊ ርክብ ክትገብር ሓራም ምዃኑ በዛ ኣያ እዚኣ ትእዛዝ ኣመሓላሊፉ። اعتكاف ማለት ካብ ዋኒን ዕዮ ናይ ዱንያ ርሒቕካ ኣብ ዒባዳ ንጥፈታት ጥራይ ክትዋሳወስ ንነፍስኻ ልጓም ብምእሳር ኣብ መስጊድ ምውዓል ምሕዳር ምቕናይ ማለት እዩ። ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንብልጫታት ናይ ለይለቱል ቀድር ንምርካብዮም ይዕተክፉ ነይሮም። ኣብቲ መጀመርያ እዋን ኣብተን ቀዳሞት 10 መዓልታት ረመዳን ይዕተኪፎም ድሓር ናብ ማእከሎት 10 መዓልታት ሰጊሮም። ኣብ መወዳእታ ግና ረቢ ኣብተን 10 ድሓርወት መዓልታት ረመዳን ምዃና ስለ ዝሓበሮም ኣብተን 10 መዓልታት ረመዳን ናይ መጨረሻ ማለት እዩ ይዕተክፉ ነይሮም። ስለዚ ኣብዘን 10 መዓልታት ብፍላይ ከዓ ኣብተን ዊትሪ ማለት 21 23 25 27 29 ዝያዳ ኣብ ዒባዳ ክንሕይልን ወጋሕ ትበለይቲ ክንሰግድን ኣብ ዝተፈላለዩ ዒባዳታት ክንነጥፍን ኣገዳሲ እዩ። ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይብሉ: መን ቃመ ለይለቱል ቀድር ኢማናን ወሕቲሳባን غفر له ما تقدم من ذنبه. اعتكاف نود تبعتين ጓል ኣንስተይትን ዝምልከት ዓይነት ዒባዳ ምዃኑ ካብዛ ኣያ ንርዳእ። ልክዒው اعتكاف 10 መዓልቲ ክኸውን ከሎ ዝበለጸ እዩ። ኣጅሩ እውን ከምቲ ብዝሒ መዓልታት እዩ። ግን ዘይጥዕሞ ዘይደፍር ሰብ ወላ እውን ሓንቲ መዓልቲ ኣይኮነን ወላ እውን ሰዓታት ከዕተክፍ ይኽእል እዩ። ካብቶም ንዕቲካፍ ዘፍርሱ ዘባላሽውን ከዓ ሓደ እንታይ ምዃኑ ስጋው ርክብ ምዃኑ ካብዛ ኣያ እዚኣ ይበርሃልና። ሓደ ሰብ ከዕትክፍ እንተደኣ ደልዩ ኣቐዲሙ ኣብ ግምት ከእትዎም ዘለዎ ኣገደስቲ ረቋሒታት ወይ ሽሩጣት ኣለዉ። ንሳቶም ከዓ ቀዳማይ ንያ لقول النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. ካልኣይ እቲ اعتكاف ኣብ መስጊድ ክኸውን ኣሎ። لقوله سبحانه وتعالى ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. ሳልሳይ ጅምዓት ዝስገዶ መስጊድ ክኸውን ከዓ ይምረጽ። ኣብ ግዜ اعتكاف ንኣድለይቲ ዝኾኑ ነገራት ከም ብልዒ ከተምጽእ ሽንቲ ቤት ክትከይድ ይፍቀድ እዩ። ምስ ስድራኻ ክትዛረቡን ንስድራኻ ክትሓትትን ደሃዮም ክትፈልጥን እውን ንሳቶም እውን ናብቲ ዘለኻዮ ቦታ መፅኦም ደሃይካ ክፈልጡን ዝኾነ ይኹን ኣገልግሎት ክገብሩልካን ፍቑድ እዩ። ብዘይኸውን ስእልካ ካብ መስጊድ ፀኒሕካ ክትወፅእ ግን ምስቲ ዕላማ ናይ اعتكاف ዝፃረር እዩ። ቀፂሉ አላሁ ስብሓነሁ ወተዓላ ይብል: تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. እዚ ማለት ትርጉሙ
إذي قدبات حقتات الله تقاسلكم كي تقربوه كل دنبتاتون تأمرتاتون بقلت إندك سب حبيري ما أنتي فرحة الله كتحضرو كابزا آيان نردوها الله سبحانه وتعالى حقتات بقرآن سنان غيرو زرزيروون أبرهوونيو اتزغفاء حق متحز قصر حقتات الله زي مخباري الله سبحانه وتعالى زقوم حقتات أي فرسنيو أي كيرنيو زتحاسو خاء كي تقصع أي ترفنيو ودسب نتسنا مقباراون منفساون حقتات الله سبحانه وتعالى مزة تكبر ترأيو حق الزخون حقتات الله درق زبالة نسمعت أبقى متزي أتو ممرحي خمزي كونه ميزاناون فرزلون هيوت نممرح مسرت زتاتح أب كل كايدانا زتأكميو حلو الله أب لعليتهمنا الله زفرحو انبزا يعززن يرزنن سلازي لومي كابنا يتمالنا العلينا الله سبحانه وتعالى نفرح كابنا يلومون لعلخاء صباحنا الله أزينا خنفرح ندالو تقوى ناي كلهم أنبياء لبواء اللهم اجعلنا من المتقين هذا والله أعلم وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم واهتفي بالحب أهلا رمضان